منهنجي مولا عليء کي همراهه چيو، علي! توهان جي اسلام ۾ خوبي ڪهڙي آ؟ مولا عليء جو جواب پوء ڏيندس، پهريون ڏاڏيان چئو علي علي آ. چئو علي علي آ. مولا عليء جا مريد ٻئي هٿ بلند ڪيو. ٻئي هٿ ڪيو. چمن چمن گلي گلي چمن چمن گلي گلي چمن چمن گلي گلي. حيدري اسان آهيون، علي قاري هو، قرآن اسان وٽ آ، علي حاجي هو، ڪعبو اسان وٽ آ، علي نمازي هو، مسجد اسان وٽ آ، علي ديندار هو، دين اسان وٽ آ، علي جو ٻچڙو منهنجو مولا حسين سجدي ۾ شهيد ٿيو، منهنجو قائد شهيد علامه ڊاڪٽر خالد شهيد ٿيو، سر سجدي ۾ آهي. نعري تڪبير شهيد علامه ڊاڪٽر خالد محمود سومرو جمعيت علماء اسلام علماء حق علماء ديوبند. حيدري اسايو تون ڇا تي ڇتو ٿيو آن. هي ڪڪڙ ويڙهائي، ڪتا ويڙهائي، شراب پي، ميلا ڪرائي. علي حق جو امام آ، علي مرد قلندر آ، علي شير ببر آ، اسان جو نعرو اهو آ، امت ساري غلام آ، علي اسان جو امام آهي. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪيو. نعري تڪبير. منهنجي مولا عليء کي چيائون، علي! اسلام ۾ خوبي ڪهڙي آ؟ مولا عليء جو جواب پڇان، چي، ڪم ٿورو، مزوري ڊبل. ڪم ٿورو، پيڪيجن تي هريل آهيو نه؟ ٻي رپئي ۾ ٻه ڪلاڪ. اڌ رات تائين ڇورا موبائل تي ويٺا آهن. هلو! تون ڪٿي آن؟ مان ٿنڀي جي پاڙ ۾ ويٺو آهيان. اسلام جا پيڪيج ٻڌ منهنجا فقير. هي هي ٽي دفعا قل هو الله پڙهندا سڄي ختم جو ثواب. نه ٿا چئو سبحان الله. نمازون پنج پڙهندا ثواب 50 جو. پيء ماء جي چهري جي زيارت. اسان جي ڇوڪرن کي ته پيء وڻي ئي نٿو نه. گاڏيء تي لکيو پيو آهي امڙ جي دعا. پڻهين ڌاڙيل هو ڇا؟ امي هي جو ماري جي مهانڊي نه مامين جن ڏي ڇو نه پئي ڄڻي. بابو ته ڪعبو آ. نه ستايو ابي کي ۽ ماء جي پيرن ۾ جنت آ. ماء جي پيرن ۾ جنت آ، زال جي پيرن ۾ سينڊل آ. توهان جي مرضي.